قال ابو ملحم يقول إنا بلينا في زمن غدار. غدار. زمن غدار ما يرحم وفيه الناس غدارة، سلب قدر الذي له قدر وارفع ذي بلا مقدار، وعز النقل وارخص قيمة النشمي ومقداره. مقداره. ألا يا غبن قلبي كم تغبن واكتوى بالنار، وكم قدلي وانا صال الزمن وصل لهب ناره. ناره. صدق من قال دواره وقال من الزمن دوار. دوار، زمن دوار والدنيا الدنيا صدقة دوار. دواره. مشينا في مناكبها شربنا حلوها والقار، وسرنا في الجبل والسهل والوديان والقاره. والقاره. ورحت وجيت كم رحلة معي فيها وكم مشوار، حد ارتعت في سعفه وحد مليت مشواره، وحد لا قلت له بالسر مسرع يفشي الاسرار، وحد تأمن مع سرك ويا من عندك اسراره، وحد لا احتجت له وافي معك ما ساق لك الاعذار، وحد لا احتجت له في جور وقتك تكثر اعذاره. اعذاره. قالوا حد لا احتجت له وافي معك ما ساق لك الاعذار، وحد لا احتجت له في جور وقتك تكثر اعذاره، وحد لا غاب عنك دايم تقيم قداه اخبار، وحد لا غاب عنك ينقطع طاريه واخباره. واخباره، وحد وافي وحد خاين وحد هين وحد جبار، وانا ما ساعي في الاجواد روس قوام جبارة. جبارة. والاركن على البشر راكن على واحد عليه البار، والاشرب من خمج شربي كرع صافي من ناباره. باره. نعم صابر ولد حق في الوطا دحقي على الاصبار، وله تميت يا دنيا معي لك نفس الصبار. باره.